ہاں چاچا، کیا مسئلہ ہے تہاݙے نال؟ ساݙا زمین دا تنازعہ ڈی جی خان کیس چلدا پئے، خواجہ عبداللہ اسٹامپ تے زرعی ساݙا رقبہ ہے، ساݙے رقبے تے قبضہ کرݨا چاہندے۔ اساں ڈی ایس پی دا مطالبہ کریندے، انہیں خلاف کارروائی کیتی ونڄے۔ اچھا، ناجائز یعنی کہ ہے تہاݙا اپݨا، تہاݙے کنے اسٹامپ ہے، ہر شے؟ وراثتی ساݙا انتقال ہے پیا ساݙے کول۔ اچھا، انتقال ہے پیا۔ انتقال ساݙے کول پیو ݙاݙے کے، اساں قابض اپݨے رقبے تے آندے پئے ہیں۔ اچھا، اے اسٹامپ تے قابض تھیوݨ چاہندن؟ اسٹامپ تے قابض تھیوݨ چاہندے۔ اسٹامپ تے کوئی وی کہیں کوں کر ݙے کنے دھوکے نال۔ جب تک ساݙا ڈی جی خان دا فیصلہ نہ تھئے، تک اساں رقبہ کہیں کوں نہیں سڳدے۔ اچھا، چوکھا رقبہ ہے دا؟ ساݙے کول 45، 50 کنال ہے ساݙے کول۔ اچھا، 50 کنال تے قبضہ کرݨ چاہندے؟ ہاں، 50 کنال ساݙے اپݨے ݙاݙے بابے دی وراثت آندی پئی ہے۔ ہاں، ݙیکھو دوستو، اے 50 کنال دے اتے ݙاڈھے لوک ہن، ہڑپ کرݨا چاہندے، غریب ہے جو تاں ٻیا عجائب گھر تک اشتہار بݨوا کنے لئی کھڑے، کلمہ چوک اچ اپیل کرݨا کھڑے ڈی ایس پی کوں، ایس ایچ او کوں، ساݙے نال تعاون کرو۔ اے ضلع تونسہ دے وچ ݙیکھو سہی۔ اے ٻہوں ساری کوشش کرݨے کھڑن، اللہ وارث ہے۔ اچھا، تے نال والے تھاݨے کہیں کوں اطلاع کیتی وے، درخواست لکھوائی وے؟ ہاں بھائی، تے کل کیتی، کل ڈی پی او صاحب کے پیش تھئے، حال تک کوئی کارروائی ساݙی نہیں تھئی ہے۔ اچھا، کل کیتی آوے؟ نہ، اے 4 تاریخ کیتی آسے۔ اچھا، 4 تاریخ کوں۔ کیتی آسے۔ اچھا، 4 تاریخ کوں کہیں نہیں سݨوائی کیتی؟ کہیں نہیں ساݙی سݨوائی کیتی۔ اچھا۔ تے ݙیکھو دوستو، درخواست وی ݙتی کھڑن 4 تاریخ دی۔ سیاسی لیول they اتے او دھمکیاں ݙتی ڳئے تے ولا اپݨے سیاسی لیول نال پولیس کارروائی نہیں کرݨی۔ اچھا۔ جی ہاں۔ پولیس دی یعنی کہ او اطلاع وی کیتی وے، درخواست وی ݙتی وے۔ خواجہ دی دباؤ چ آ ڳئی ہے، ایں وجہ واسطے کارروائی نہیں کرݨی۔ رقبہ تہاݙے نام ہے، انتقال ہے، وراثت ہے تہاݙی۔ رقبہ میݙے ابے دے ناں تے ہے، میݙے چاچے دے ناں تے ہے۔ صحیح ہے۔ اے ݙو چاچے ہن، وݙیرا ہے میݙا۔ اچھا۔ جی ہاں۔ وراثتی انتقال ہے، جدی پشتی اساں آندے پئے ݙاݙے بابے کولوں، بندوبستی ساݙی جھوک ہے۔ اچھا۔ جی ہاں۔ بنیاد ہے ساݙا اپݨا۔ صحیح ہے۔ انہاں کوئی دخل اندازی کوئی نہیں۔ اے کہیں کولوں اسٹامپ کروا کے اے رقبہ ساݙے گھنݨ چاہندے۔ کہیں کنے؟ ساݙا رقبہ بند دے اتے لاتے ڳیا۔ اچھا۔ بند دے اتے، بند دی وجہ واسطے اے آ کہ ہاں بھئی میں پلاٹ بݨا کے میں ݙیساں۔ اچھا۔ ہاں، ہاں، استعمال کرݨ واسطے اے ساکوں دبا، اساں غریب مظلوم لوک ہیں، اساں انہیں نال بھیڑ نال نہیں تھی سڳدے۔ اڄ اساں رقبے کوں چھوڑ ݙیوں، رات تک ساݙے گھر وڄاوے۔ جی، اساں بالکل۔ غریب کوں چھوڑ کے نکل ونڄوں۔ صحیح ہے۔ اڄ ساݙی حکومت حفاظت نہیں کر سڳدی تاں کݙاں کرے؟ بالکل صحیح، حق بݨدے حکومت دا۔ تساں مزید وی ولا یعنی کہ او اطلاع کیتی وے، ولا وی تہاݙے نال تعاون نہیں نے کیتا۔ ہک دفعہ نہیں، 18 دفعہ اساں اے سی صاحب کوں، ڈی ایس پی صاحب کوں، ایس ایچ او کوں درخواستاں ݙتیاں، کوئی عمل درآمد نہیں تھیا۔ اچھا۔ جی ہاں، بالکل۔ چلو، انشاءاللہ۔ سیاسی لیول نال انہیں سمجھ انہیں دباؤ چ آ ونڄن، او اڳوں تے کارروائی نہیں کرݨ چاہندے۔ صحیح ہے۔ نہ، نہ، انشاءاللہ کریسن، اساں تہاݙی ویڈیو بݨا کنے بھیجیندے پئے اللہ دے حکم نال، جتنی کوئی ساݙے کنے تھی سڳدی ہے، ساݙا کم ہے تہاݙا پیغام پہنچاوݨا۔ مہربانی جی۔ اڳوں تہاݙا اپݨا نصیب، باقی انصاف تہاݙے سامݨے تھیندا پئے جیڑھا ملک اچ، او تساں خود ݙیہدے کھڑے وے۔ اللہ وارث ہے، دوستو شیئر کرائے، اڳوں تے پہنچائے پیغام، غریباں نال زیادتی تھئی پئی ہے ناجائز، ناجائز 50 کنال دے اتے ݙاڈھے بندیاں قبضہ کیتی پن۔ اے ݙیکھو سئیں۔ اے ݙیکھو دوستو، اے غریب لوک ہن، انہاں کوں شیئر کرائے سئیں پیغام ہے تہاݙا۔ اے ݙیکھو ناجائز زیادتیاں تھیاں پن، اللہ معاف کرے۔ تاں اڄ ولاگ اتنی کافی ہے جو ناجائزی تھئی پئی، اللہ وارث ہے۔ تہاݙے نال کوئی اللہ پاک تعاون کرے، اساں تاں ایہا دعا منگدے ہیں، ساݙے واسطے ویڈیو بݨا کے اپلوڈ کر ݙیواں۔ تے انہاں نال ٻہوں ناجائزی تھئی پئی ہے، غریب ہن۔ تساں ایہو بھلا کرو تے اڳوں تے شیئر کرو تاکہ انہاں ݙاڈھیاں تک پہنچے، ڈی ایس پی تونسہ تک پہنچے، ناجائزی تھئی پئی ہے، زیادتی تھئی پئی ہے، کم از کم نوٹس گھنے۔